3 برده لازم است. شما 3 نفر هستید. این نواری که اخیراً در شبکه‌های اجتماعی قرقیزستان به چرخش درآمد از تو یا خود سالگرد ثبت شده است. در آن مرد 60 سالگی خودش و همین طور 60 سالگی زن یکم و دومش را جشن میگیرد. او با نوبت به همسرانش شیرینی میخوراند. در این هنگام برنده توی به مهمانان مراجعت میکند. حالا مهمانان عزیز، با آرزوی آنکه همینگونه خوشبختی به ما نیز نصیب کند و 2 همسر داشته باشیم، تارت جشنی را میچشیم. این یک شوخی بود. طبری معلوم شد نخست این نوار را خود برنده جشنواره قوبانیچ барқалбасов که آوازخوانی هم میکند در صفحه‌اش در تیک تاک نشر کرده است. بعد اون که نوار در شبکه‌های اجتماعی بحث‌های شدید کاربران را در مورد قابل قبول بودن و یا نبودن دوزنگی در قرقیزستان به بار آورد، قوبانیچ آن را از صفحه‌اش پاک کرد. مگر این طور ممکن بود؟ دهشت، وحشیگری، این نفر باید طبق قانون مجازات شود. در تاریخ قرقیزستان این اولین مردی است که با 2 زنش توی داده است. اکنون دیگرانی سر میکنند. اگر از عهده هر دویش برایت پس چرونه ضررش به کی میرسد؟ برای ویران کردن قانون باید همه از جمله برنده جزا داده شوند. قوبانیچ барқалбасов اصرار می‌ورزد که در این جشنواره او تنها کار خود را انجام میداد و به هیچ وجه بسیار زنی را تبلیغ نکرده است. او میگوید نمیدونست که قانون قرقیزستان بسیار زنی را منع کرده است. بعضی از کاربران نوشتند که من بسیار زنی را ترغیب میکنم. این حقیقت ندارد. من خودم مقابل بسیار زنی هستم و کسی را به گرفتن زنی دوم سوم تشویق نکردم. فقط شوخی کردم تا مهمانان چاره‌بینی را شاد کنم. در مورد آن مرد که 2 زن دارد چیزی گفتن نمیتوانم، اما باید این را به اینابت گرفت که آنها سالهای زیاد بیش از 20 سال یک جای زندگی میکنند و به من گفت که با سبب بیماری زنی اولش راضی شده است که او زنی دوم گیرد. به گفته او زنی اول نه تنها اجازت داده است بلکه خودش به او زنی نو آورده به شوهرش دعا داده و آنها را خانه‌دار نموده است. بوبوسара ризқулова раиси маркази буҳронии занони сезим мегӯяд ба ӯ бештар вақт занони дуюм ва ҳатто сеюм муроҷиат карда барои гирифтани алимент аз шавҳаронашон кӯмак мепурсанд. аммо ин кор тақрибан ғайриимкон аст, зеро чунин издивоҷҳо расман сабти ном нашуданд. бо назардошти ин ҳомии ҳуқуқ аз доститонӣ даъват мекунад ки фавран алайҳи бисёрзанӣ чора андешад. من به مقامات نظارتی مراجعت میکنم. باید واکنش باشد یا اینکه به طور روشاد اعلام نمایند که ما جمهوری اسلامی هستیم. خاموش باشید. حالت مذکور رعایت نکردن قانون است. پس قانون ها چی لازمند؟ бар асоси кодекси ҷиноии қирғизистон барои дузанагӣ ё бисёрҳамсарӣ ҳамчун ҷазо корҳои ислоҳӣ ё ҷарима пешбинӣ шудааст ва муҳим нест ки издивоҷи дуюм расман сабт шудааст ё не. оиладорӣ бо 2 ва ё зиёда зан ҷиноят ҳисобида мешавад. сарфи назар аз чунин муҷозот аксари мардон дар қирғизистон аз чанд ҳамсарӣ намеҳаросанд. таи солҳои гузашта бархе аз сиёсатмадорон, вакилон, диншиносон ва ҳатто раиси ҷумҳури пешин ҳам ошкоро эътироф карданд ки чанд зан доранд ва барои ин ҳеҷ ҷазо надидаанд.